حصلار أنا الله هذا وحنا حصلار يوم ورقدة هذه سينيس هذا أنك كعماش آم فلنون دنو ما يجي عليني دولة دي لهاد أول صبر الله صح أهوى ملي ده دولة هذا إيه ما صبر الله هست حصلار يا إسي ملي جي له هلا ملي جي له يرسي أنا صرت يك عيسو هذا كان هدوك كعنة أو ده إدارته أو أدمك يك عنة إيشان أنا قرقة يسوق الواي بوشوا كبلاوي لسالو لسه مجبة والسي وذي جينجلا جباكو لسه سببتا ايه كعيني اسم حياتها هاي المركة اوو دايدي قرقا يوانيكو كعيني هاولا حسلاري ابهي انيقا تدواتين جيروا ما لود ما شاوحوك الواجيين ويري قبداس ابهي لا برنامشكا الى الدجي ابهي ورطا الحمد لله وفنولي هاي لكن سوام بحكو روقف حانو سوان وحو يري لولا يرا ليرا لولا يرو افرتني سديد ساعة سوسعت اما ذا ادلا او قريا ديارسي اما انا كدلا او قريا دسوطة سبب اي دلا هولا waxaan ku dilay ruuxa waxa iga fadhiisa nusbaas ka badan iyo dul laba jid laha lacag badan ii gooy lahayd waxaan aqna waxaan lahan aabo hal qof ku dhaar karo waa badanahay a iska cilin ilaahay naga cilnaayo bartiina fadhiyo waa la joogay hadana maal anoo miiska adeeganaaya soo baxay miiska dhabarkiis meel oo xaslaar ku qayilay telefoon ku hadlay wuxuu dhahay dool yar islaanta oo qab oo calada oo qasiisada oo baastarada ismigu isku daba dhiga dareenkaygu isii waa inaan dhageystaanay dhagaxan soo qaatay awooda ahooyada ku caynaysid iyo damiir xumada aan inta ku taagnaa islaaha heesana hooyadan waa fuula adna dhagax badan kugu dhufaa xabad inta wiilka hadda ii jiro kal ii jiro oo ii gali ilaahay ayaa marsiye islaama soo ordaway qabtay ninka qoray heesta kuma awood dhimidi joog ilaahay idinkiisana maala maanta ehen cadaalad oo kul hor istaagi doona alxamdulillah maanta waa soo istaagi asa mid qaraadi haa متصل اكنا ايش هذا سوالاو غورغينا هادر واي اهايان خيرلارينتا واي كينين حبدا كو يالان وخا جيفته ولاشاي او حامله اه الهان كو دارته كتبكا سو يال ا جودريغ هوستيسن رصاص لغا بخييه جينغلهان رصاص لغا بخييه هورتا مي عند لا يان كنولنا مويان انا كحسلار اي خلوفديس اكديس كما نول منو غدومي وخان ولالو مرسانهي ما guuri karo san ku dag ilaahay ba oo waxaan isugu amaaragtay istuukeey iga leex ilaahay ka absa kanana qaanu wiri xasan wuxuu marka dheeraadka oo nagu dhibay waxay ahayd tuutaha dawladda iyo qoraga dawladda oo nagu qalqal gali jiray waliba guriga ma dhisa karno wixii duma ma dhisa karno kan banaan ma la dhisi karo wixii gacanta ugu jiraaba ilaahay ha sida adiga ma taqaan xasan ga kan waa xasan laari kan ana inta joogo oo gurigan waardiyeesanaay oo li waardiyeenaay nimaki waardiyeenaay oo gurigan u dhisa inay idin macquul baa ma balse adigu iga soo horjeedo oo rabto guriga inaan la dhisin haddii xabada soo rido inaa idish macquul baa maxay yeelay gurigan ma ogrid in la dhiso wiilka soo guri wax dhisa xabada bilaabatay xabada markay bilaabato cabaar ay socotay waxaa waa taliyaha guurtada taliyaha magashaan taliyaha xabada nagu socotaa dhahay xabada ma nagu socotaa xabada inta lagu rido dabaq ayaa lagu soo ridooyaa guriga dhismada hal joojiyo dhaan nimanka oo meesha jooga wiilal meesha joogana mid ka mid ah talaafkii ugu geey waa uu geey waxa uu dhaan meesha ka taga xabada ma rid karteen kana soo baxa wiilashu waa naga tageen annaga meesha iska joognay mar adiga 3 saac wiilash tageen 3 saac ma tageen hal saac ibar caamare ka soo wareegtay aadana waxa dabaq ka soo dagtay niman wiilkaana meesha guriga dhisa xakabka fadhiyay si wiilal kale oo dhismada ka shaqeeyay markaas xabada badanaa dhacay wiila soo ordaa annakan meesha fadhinay wuxuu dhaa wiilka halayaa siimiyo xabada ku taalan barayaamada ayay saaran tahay oo buruska socdo dabaqa ay xabad ka soo bilaabeen barayaamadii way ka degtay wiilal dhalinyaro kale meesha joogay maaragtay xabad wa jawaabay aniga waxaan ku iri xabad arrideenina warkaan meeshii oo maaragtay ka yimid aan u celinaa nimankan gurga ayaa maaragtay yiri ninkan gurigiisa ha dhisto kuma haysto xasan laar ayaa laiga soo beytiyey inuu yiri gurgu waa fasax sidiisa ha u dhisto xasan laar ayaa nin kale iga soo tibiyey xasan wuxuu yiri gurga sidiisa ha u dhisto laakiin dhul kale yow uga taabanay war anaga awalba dhul kale waan soconaa yiri meeshaas yartaa 7 mitir aan dhisanaye meeshay haddoona nagu haysan dhul kale aan ku hayso saasaan shaqada maaragtay aan ku dhisanaye xabada soo bilaabatay wiilashii meesha joogay xabada uga jawaabeen aniga marka waxaan ira xabada joojiya
ورك ماشوا كيمان علينا أنت أسكت ويلش إني كملا أي ود وداي تليه أنا سواء أنا وين كتير وين كتير إنه أبغى كرتينا وأي بحان وريا مدينا إن عرفتي سحرة يوم ما ركت إيشك حافظة وفعل تغيير نقلان مركز كده بحال عادي مدد والصاع وفرتني دغلا الصاع برعملة وإنه ممكن نسيب موجهين إن دغلا كسوة دقين ماشي أنجوني يمهدين نين كانوا من الفردية أو تلافن كهذا لايا أو بروس كيس بنت أو جراء أو كل شغية هاي أي حبة لكو فران dadkii kala meesha joogay ilaahay xukuma yeelin ninkaas aad dibkaas ku gaaray kadibna waxa dhintay kulli ragno waa iga horeeyeen ana u dambeeyay meesha tagay ayuu la shaqeynayaan tagay nimanku ay la shaqeynayaan meesha ila socod ala socod aniga mashquul kale iyo waxbaaba kale kuma mashquulin markaan tagay shaqadii hore ka galay gurigii baan foolay shaqadii aniga wada gurigii saaran ayaa xabad nagu soo bilaabtay aniga ninka dhintay marxuumka oo iswada saaran labadeen حبض مرة نو صاب بالعطر يعني نوعا ما توافهم وين دي أفهم ويني عبارة ملا فير فيرني كبعد شغلة إني أول مرة بعد أنا بقول زوجي حبض دي بركاس بان أرجع ماشى إني قاعد حكت إني نوعا طبق سعري وحاس تصنعه حنا نوري على حبض أنا وصل عطاء أو نما قاس وأنا ما بقول زوجي ماشى عن كتير أسيك أقول تيجي أنا كده ماشى عن كبوه مرة كان أرجعني إني فيرني أو فيرني حبض دي نو زوجي أنا وين بقول أستيك أنا وقول دكت sida saadul ku tagna kabaad iyo aan xabadeeda aan lahayn nimana meesha joogeen oo aniga meel ay u socdeen iyo waxay ka tirsanayeen midna ma aan ogoon oo xaafaday iska joogeen san dareemay waxaad tahay yaa waa waxaan xabadeena nimana xaga naga xabadeena daba xabadey mar labaad lagu soo celiyay nimanka meesha joogay xabadey abaa ku fidey kulli kabar aan nimankii waa la soo wacay waxaad tahay wariyada meesha ka tagay maxaa waa qof gabar oo wax waday gabadhaan meesha joogta hayd haday xabada nagu socoto nimankaas iyo niman oo meelaha ka imaada asxabadeen gabadhii ayaa guud waa laan qof guud oo talaanka nagu dhiib nimankii way baxaan tar iskuul iyo aad saad dareemay aniga waa qofna aanan meesha ugu qoonin shaqala waxaan shaqadiisa unba u socdo nimankii way naga tageen muddo meeshi joognay oo iska fariisanay meeshii aan iska cabaar joognay muddo ka bacdi niman noo imaada socdo waxaan dhahay wariyada meesha walin ku xabaday waa maqlay meesha ka taga nimankii qad in ku saaxbadii way soo socdaan meesha ka taga intay marayaan aniga meesha taagnay waa baxay ninka dhimanaya u tagay waxaan dhawr soo baxay nimankii intay marayaan dhawya telefoon ugu hadlay ma uu soo baxay anaa waa soo laabtay asan meel laaba galay oo guriga ku aadan aan bac kala soo baxay alaab ku jirta soo leelayna xabadan bal kulmo ninkii oo dhul uu sii dhacayaan soo qabtay xagga xagga fiiri waxba u jeeday si fiican si fiiri laba nin oo sii laabanaysa uun baan qoda aan u jeeday aan u jeeyo aqoonin laakiin si hubay sanu si laabt dulka markay yimideen cabaar joognay haddana shaqadii onaga meeshii joogna aan ninka la yiraahdo oo ciidankii ciidan saddex wiil meesha ka muuqat markaas sanu ma aqoon saddex wiil meesha joogta saddexdii wiil meesha joogtay xabadii haddana la ku soo celiso xabaday ku rideen ayuu kuna xabad markay ku rideen mar adiga saddexdii saactaaya gabar socotaa noo timid wiilashii meesha taagnay dhahday waa layn soo wacay wiilashii mid ka mid ahaa lambar la hadlay waxaa la yidhi meesha ka soo tag annaka markaas waxaa la hadlaya ma aan aqoon oo dhahaya soo tag wiilashii markay tageen annakiina meeshii aan joogno xabadiina naga joogsatay ee aan meeshii iska joogno ragna xaafada iska aadeen ragna mihii fadhiyaan shaqana aanan qabayn adiga afar saac iyo bar maray tahay aan ninka la yiraahdo aya wiilka dhimanayaahu wasla fadhina labanyada meel isla fadhina laba wiila soo wareegtay intoo kale soo istaageen markay soo istaageen xabad ay nagu fureen aniga marka wiilka dhimanaya hortiisaan labada nin u jeeday wax dhiba inii geysamay aan islaahay saas markaan aan u fiirsan sii fiirinayo xabada lagu bilaabay habad markii lagu bilaabtay anigu waa istuura dhinacaan isu riday dhinac markaan isu riday wiilka dhimaahay waa fadhiyey meeshii aan jeefay korkeygu mar xaggoo kale ku dhacay wiilkii xaggoo kale markuu ku dhacay anigana aan meeshii dhabacsanahay markaan arkay wiilkii inuu dhacay waa soo istaagay
لوانين أنا أجيء لوانين مكان أجيء ذي لوانين حبت واجستين واستبك عن مركي استبك عن نمان كي ماشي لوان غيا إذا ورويل كل أوع وايه يا الله يا سيش يا الله يا سيش أنا ويل كي مركي ساسي أي كل عضي لوانين أو نكلي رادو سين نقولي إن وجهه ده أركنا وأنا غان معل. شقدي أنا قال لي أنا ينكر دعوة مايا ومسكين كا إلى هنا حريستو. لبدا أنا ده وجهه ريني. قرقي مركان شقدي باللوني. أنا عبر جوني رجي كلا نقص بيرن. شقدي أصعتا أحبذ نقبل أبد. حبذا أنا ركوس فري. إن بدنا أنا رسول حبذي. شغدي واكي استاغني مركي ان كي استاغني اون فريسنا دولك اسك فريسناي حبدا اسكو بلاوداي اني ماشيان اسك دولكا اسك جوغني ما انا شقينين مدة كدب حبديه وي استاغي ديدين اني ماشي خوغا انت كديرادا ميل كلا كتي صباح صباح على كميدا ايا وها يسو وعنين ليرادو حسن لاري كو مغا دير حسن عبد الله سبع سرفري ليرا أي صوا، وحو إنه بوس على يقد يستوها يا، هذا قدومي واحدة ماشى إمام، أنت يا دادي كان أنت جوك تان رهيب حلو رأفقو يعني خصوص هذا صليك عيال شمس هذا، صليك عيال شيء دقيقة كتاع كان رهيب ماش، أنا جا أبحي، ماش أنت جا، قريو لا دي ساي أنت جا لمن أو أفر إمام أصغر أصغر ماش تاعك أنت، شقادة جوجي أنا كله، بحيد إن هاي دادي كان وحير قدومي واحدة أنا، إنك هاي هذي. عيد هنا أنا كأسرة أنا هاي شقادة أنا وحواء متقانا أنا كأوزن شقادي جوجين شقادي ولا جوجين وحنا وعي تليه سلك حلي جاس هذا ولا بدله أنا وعي أمره سوسي شقادي أسير لقو استاجي شن مال موت كبعدي إذا شقادي أسير كنت تاجنت الواحد اللي تاجها مش شن مال موت كبعدي أيا وحاء الصوا وعي حتى إصلاح سلارك وحوريم جوان لوكي ولا مسترو هيا شقادي ولا مسترو هيا أنا ماشى ما مركو إن شاء الله أضيالة جوجي ما أنت لو حاوى متقننا إن ما أمر الله حقي ما أنت لو حاوى ولا سيب الله ذي وحماك أكته وحبك ما أجي أري دقمتك دقمت مركو تجي أنا حافظ الجيفو حافظ يا مركز أنا كسب هو مركز وصوب هالشقي سؤال من دعوة سلام يسقيس كده أمر حافظ باللابط لابط نعم حافظ وحي سقطه عبار سقطه أنا جا ده دالنا وريجا تاني سلي جنوا بيش تدريان حافظ هالشقي سقطه صباح حتى العيد صدر تاني سال لي قالوا واحد تقدر ماشى مدرسين حبيبنا كويد وحاميش ليش شغال إنه كده وعم نين كده ويل كده وعم ليش شغال مش ويل كده يعني أنا أنا ما أركي حتى أنا مالجق هو وريكم والأمر نين كده وعم أركن وزين قدومي مرك وحاد عادي سد حبيبنا كويد أنا تاني سال لي قال لا بعيد رأس كسر جد إيه لا بعيد إيه نواكل تجي أنت سانكوا هنيك إلى هذا تيجوا تاي أنت سانكوا بدر قدومي سد حوضي أفر حوضي عمل أنا وصباح ودي جاك قايم وحاي سر هاد جوري سر هادنا عنك حاجي قايم الجوري ماشي كدي سي سي جيد التين هو حرارة أساسي ما ضحكوا استن حبض أساسي يسكو سول عيس أوكي قايلن دانا نفك فرناي ما دام أيقنا يسكو بابا عيان أنا كنا عين بابا عيان كوي تبغى صار رايح قارم رناي فيرم بيجي قايل دان يا وحماس كتر نا يا إمام دان هاتني هاك حبض دوا كلا جراتي كوي كلا نادني كوي كلا مركان نادني مركان ودون هاي كما عند تاجين هل نو ما له حدود ما يحور نا كنا قدا ورنا وعقاد ورنا وعقاد ورنا وعقاد ورنا كنا قدا نا كنا مركان دين واقف صلاة بنام ديك سمر كتاب لسارة إيه دان قالوا قدوا يا للدبالة أو بعضه مركان دبالة كلا قاعد حبض دكوب عطشة كديلو بيراك ورا أنا جو حافظا دكانا أنا هانيك ما هو حبضوه كده عيان جيت ثم أنا هنور لحي أنا جو مركي المو دكسي كسر نقدا أنا جو نقراعي وحليسي أم الفرقية دوستيس أحبض كركي جس كورس هذا ما لهم عرض كله المياه كده لما بعد جرو الحديث ولا سكو حبضي لما جرو حيوق إنه كل إنسان ربع يور لما انكلو كدفاع جرو قبيها يقول ما هكوي لي أو دعوة إيه وحلو هذا اللي رأسي حوق يقول له ما يستير ربا على سكوت قال
ديلس تقالي حبدي كل سعدين لما ما كلها وعمي المد اللي له أكقاضي هدي لا وعمه اللي جبح شك بعدين حبدو مدع مرقاتيال اللي فيها من قدومي وحياة هاي مركا مرقاتيال لها نور مدرين وحوجو مراكنك نور مدرين وحوجوي سومالي نور مدرين مدرين وحوجلي وحوجوي وحوجو بلدوين نور مدرين ما أنت أسويه نائب تصالح أوفي عنه لهلك إيه أما أهم نور حافدي سوجي في أنا أسوقي دكان لقيب كماهن دلك لقيب كماهن مرقات يلا هاي أي لوباجي كيس كوري مرق كيس كوري مرق سانا إن لوباجي أو كاتا يا سوقوا إس خلاف كمرق مرق مرق كود مرق محمد مع الحويري راوع يا قاضي الودي الحويري وها قاضي ضمر أبو كرا دري مال وعلى داوع يا قاد وعيري عرورة قاد بس قبل يوم قدوم هل داوع ما لبقى كلا قاد كرتا عرورة قاد دي دمرة قاد مش خوف صناعي وأمر جهل نعلو كينوا داد مين يسحقوا عدين سابال من قدوم يي مرة سقفكو حاكم ده لما كينين قف جوبي أو جوب جوب ها دجال كده عي وصباح نهرا لما برلو أنا جا وحن دي دنا هاي ماشي لبقى دجال كمرجع waxaan diidanahay meesha laba dagaal kama dhicin eegana waxaan diidanahay meesha laba dagaal ka dhicin waa asleena mar aniga ma dhaheeno laba dagaal aan ma dhaheeno waxaan leenahay hal dagaal aan dhacay subax hore waha uu dhamaaday dagaalkaas xanaaqi ka dhashay dirtiis laba dina soo baxday luubay soo galeen xabadey fureen marxuum ka saxay marka labada nin mala arkay nuun ugu doon fiiriya labada nin mala arkay ها والله يا شيخان وحشيخان مرقات ياسين أو أدارتي أو كو يلبو صورة لبو مرقات ياس أيه كائنين يا شيخان أدارها إيه قدر تاس من حكومة عدين سامر لبو داسنين وقفل بشيخش وحال شيخلا حسن عبد الله سمتنا الشيخلا وحال شيخلا نور عبد حلال الشيخلا نكاس كلا الشيخلا لبو دانين محلو شيء وحشيخت مرقات ياس أنا كائن كوي كلا شيء مرقم من القدومي وحي أن فيلن أو قاتاش مكينين وحالده هاي وحد وعدين له هاي إيه واحد عدين وإلا دبدو له باين مثلي اسمها مركا من قدام يسدوك هاي أو قاتاش ماشى حلوس استعري لولك إني لول أيق لي رويا محكمة ده وحام مرقات الله كأني كل واحد لحقف لحقف أشبا ويدي لولك ولولك داق قرنك هوا إيه السلام عليك الاستعجي وحسن عبد الله سمت حسن لاري بلوير لولك أنا له dhalko walu sabi wa barabaganto barabaganto way fake news way warbixin beenaad way waxaan cadeynay marqaatiyash asiga marqaat ku marqaat ka caayo asiga marqaatiyash inta uu kaansan oo asiga inay difaacaan ah ayaa sheegay dhulki inuu yahay dhulki daaqa qaranka inuu yahay gudoomi waahidkii dhamaa ee meeshaan la keenay oo la yiraahdo arab miraale ayaa cadeeyay dhulkaani inuu yahay dhul dowladeed muwaadin masaakiin dhul dowladeed cid ka xisato ma jirto maya cid ka xisato ma jirto dhulka dawladda cid iska leh ayaa bixisay wasaaradda beeraha warqad ay ku bixisay maanta heesaan mayu nugu doomi marka hadii dhulka dawladeed oo dan guula shakhsi ma laha waa mid aan ku durayna marka dhulka dawladda la sheego nugu doomi maragii ugu dambeeyay meeshaan la keenay sidiisa horta waa marag kale yaqaano nimanka yaqaano dhamaantood way yaqaan maxay yelee wa qaraabada ku midda number 1 number 2 ciidanka ku midda waa isqaar marka inuu dhaho saan isaane kala ahay waa kala yaqaan macna qaybtay kala ahay waa yaqaan wuxuu reebay laakiin xasan abdullah samatar xasan laari uu reebay wuxuu reebay madaxa wuxuu u reebay waxa waa kiiska inuu ka reebay bas wax kala kama reebay sidoo kale maxkamadda ku jahwareertay dadkii meeshii kala taagnaayeen ma aanta u tagtay oo soo kala fiiris waa jahwareer number 2 wuxuu maxkamadda ka dhacsiyaha af gooyaan ka soo tag intaan imaan sidii loo kala joog dad fal dambeed ku jirmaa sidii uu joogay maya waxaan cadeeyna markuu kaas duray waraaqadan waxay ku soo baxday taliska ee guuto toddobaad ay ku soo baxday waraaqadan waraaqadan waxay cadeeyneysa saddexda askari ee subaxda hor soo gaartay iyo afarta askari oo maalinta dilka ay geysteen maalinta ka dambeys warqad maxkamad loo soo qoray dirteed lagu soo qabtay ma dhawaya soo ma xaroon amar mayid mid lagu doomi
نقل إلى نور داير حاش أفرج توم في أكتوبر وكتسين وحلاقي رب أول دقلي وحلاقي رب بعد حلاقي رب ورقات في الصحة أو فرتيفيكيشن أو أنا جريني شو سمين ورقات داس وقلب معايا لي نين كان إنه ماشي الجو ما رسكو تدين رسكو ما تدينه حال ربع نين كان ماشي مت جوين أو دلو جو قف ديكر لما كين ورقات داس وحين ورقات داس عدينا ساكلية لا ما عنده فصح ولا هاي مرق إلا شو سمين دريم مثلا لا بد ما له وقت هو هاي ولي قام ما أركتي نين أول دقلك صوف صحي أو لهم عن الصوف صحي ساعة عمل أول دقلو كي ما أنا نكر وعمرك هو باتو لو بال مسدح بالأمتون بري أما لو تم بدنو جوجو حيا لين ونصينه قاتو أدو عافم أدو ما عافين قاتو كبعد أول لابتو لا بد ما نين لسوس مي مركع ديري سامر من قدو مي مركع تاسو تاسو قدرينا سدح والحاتو ماشى على قشعي وسدح إيجا بيسبرونا وعن واحد من قدو مي سؤالها أو أن وديني المرقات ياشا بقولك بس عشان كاليها نوديوان قل شيء حكمتنا نوديوان قل شيء أنا كنوديوان قل لي وحي أحيان جوب جوب ما أهل وحي دعوانا ما أقان وحي درنا ما أقان كوا آن كينا نعيش يا جايان إن دعال صبح ورد عي لغو كرب حي كبعد من كائن مادن لبدا عن إنه نور يو يمهد علاتي لي دل كسب بريرة أوجستين أيجن أركاي كتاب عمر سيدوك عليه إسماعيل يو محمد معلن وحش يا جاي إن أي أركان نور يمهد إسلا أيجا أنا مرقات أهنا وسوق على الأيت قص معايا أنا جن أنفعي معايا القوان مرقات قوي من قدام بي ما دام أنا عديني إله في الدمبيات دع سيدوك بقول يطبع في الدمبيات كي أجست وحاجة يستي هذا سنة عشان دمانتو سيأكل جست قلبك تدوات يكو حير كعب كعب سوماليين ayaa kala saaray eedeen laba waxaan ku soo eedeenay dil dil inay geysteen macdeen ha maxaan ku cadeen waxaan ku cadeenay waxaan keenay shaahidiin cali uu kamid yahay abdi salaam iyo uu kamid yahay xasan mahmud abdi labadooda waxay sheegeen wastajidu shaahidiin min rijalku laba nin oo raga oo wadaada ayaa ku tubdaan macto u galshay waxay sheegeen soo dhaxbaxay labadaan nin inay dilka si bareer u geysteen sidoo kale مرق السؤال أنا أقول دي محمود مع الحوله ماشى جو أوجو مهد بحقها ميل جيدهود أنتوا حافظوا برنك لبستيش دحيس ماشى استكناين إن هاد ميل جيدهود مش وافق مش وافق واس وافق ومرق عليك أكنس ذل جيدهود وشو أنا كنا جيدهود صوبرنك ماشى كدرين جيدهود مرق عليهاش ماشى كأرك كرامة هاد هوا صوبرنك أنت إلى شن طلابه نمنع مرق الله كان وحمي أركن وحمي أركن دعوني أركن دعوني حفظ دعوني دقالك دعي دتك بقى دقان ما خلاقة هات محمر قاتك تام مرقاتي وعلوب بعيا قف دلا لقال ذي وأركا يالربا ومغلا حتى مرقاتي ما نقنش معنا دلا لقى مرقات فرام معنا كيس علوس واي ما دام مرقاتي عشان سكيني ماشان لكين لا بك مدا إسكرة عين إن لا بدنا ندلك قبك أهيل ما دام أنا عديني بقولي طبعاً أو شيء كيس كين العدي محل عديها دلك يا جيستي تضبطاني وتضبط وحمد دلي يدري وحاد لي نور ظاهر حاشي يو مهدي علاد هيري وسمي أيادلي أفر مرقاتيان لبنا أيقاكين سلي لبنا أيقاكين أفر مرقاتيان الله هاي محن عصنا يا من قدومي لبنا أيدي سنة إكواد إلا بعد إكلا مهدي علاد هيري وسمي يو نور ظاهر حاشي إني محكمة دا درجة إكواد حكوح كنتي دلتو شاي حكوح كن يو دور راعي سو مرقاتياش أنا كاني يو وحيابي لليست يعدمي كهاي مر لواط وحن كأسرنا محكمة ده سر إذا ماذا قلب كسي إدان يسكفي عن اللبلا مالين يكبر وطلعش إنس يسكيس كان سير الله عدي وحن كأسرنا مر لواط سير الله هرو حق مسكين مرحوم عبد الله محمد إبراهيم وطاريخه لبي لواتك بيش أفر الله ولا تفرتي لوجود لي أسرق جور تو سارة في من وجودهم جور للإساء الساكر سنة جنقت سارة أي دليل aan shuruudii dawladda ay qaataan waxay qaataan oo la joogan qoriga dawladda waxa lagu dilay oo lagu dhibaatay waa bastooladii waxa baa qasnadii ku jiray waxa baa dawladda ay gadaway noo lagu doomin marka aad fiiriso qaabka loo dilay muxuumkaas waxa loo dilay waa tuutaha nin wataa dil dhulka dawladda dhaxays in lagu dilmaa ayadoo xuquuq loo sheeganaa intaas aan u sameeyay lagu doomin waxaan xusanaynaa marka labadaas nin dil toogashan ay ku xukunto ayaa maxkamaddu xusanaa mar labaad inay ku xukunto maxkamad labada sidoo wada jiray u dileen afar marqaatiyan noo cadeysay kutubkan oo sheegaya marqaatiyal hadii loo heero inuu dilka ay geysteen
كتاب قدام عن وشيء وش سيدو شيدين من رجال لم يدوا أوكي نقد مرقات يالك فران دلتو وشان يا مرلبات بحقته أيام محكمة عصرنا من قدومي إذا سنة سدحت حسن عبد الله السمتر حسن عبد الله السمتر وأسكر عين كروكتس سدوا كل قدوم واحد هري أيوها دعيا كاسو سكعب برتاي دولة دولة ذا سرد بيران ليه دتك وحوك شفت دتك كل يوتي حبلا يكرني قبل مساكين ترى ده هاي لقى حي وسوق تبقى سان قريب جدا بالفيري من قدومي نحرس درلاس أرك يلو نحرس درلاس لفيرنا وحان كعسنا محكمة حبس دايت ميكو حكم عينا كان إخسار لا بد أن يسكون قدرة محكمة قرصين إذا سنايا إذا ناشا أفراد شناد لحد تضباط ما دام يكجا بقاتين دجال في السلع هوري أو سفينة أو استيق نفط الجيز قلبة إن دل مساكين مرسة وعيلة أو جين قدر دجال إن لو بدول دجال ما دام إيه قلبة إذا نفط الكود إنه يكح كنتم قوض بدل عن قصر إذا محكمة ما زلت مدرى قدومي موكلين تينا شخص جوني أو يحبده بوردين أو يودلين مش تقال بقى ماشي هكذا عاي شددنا واحد كبر لابد جوري عن هديسن يوادسنا يا محاكين أي حدود جوري أولي هاي عبد السلام هذا مخاطيك لو كيني يا ما ماذا هدي ليهين محاكين يا إنا أيضا أحمد قاشان استاف وآ أو سدير يا سجال جاري إنا ماشي كنا محاكين هذا يقول كل يهين لا نقول لا يا عيد الله ما دونت شرعي ولا تقل هاي دولة تقل هاي ورقد وحيساق وصل هاي اسمها دق دقاقة سيد نبدا هاي سيد دتك كلام مستعمل وصل هاي وحي هاي نقول بوب هاي أسكر ترى نقول كحسن ودفاعي صابت ودفاعي إيجاؤه صابت حبده أوردين وبسهل الجوجلين إيجاؤه لكن إن عم نقول كاسلا بالسن وعلى سكوت دجال من ولا جب بخسن كري سببنا وحاء أه وعلى سكول حساب تمنه وبارست حفيز كحرالين تبدم بارياش عن لحساب تمنه عد سببته ست عد واضح بيقول عدين لهت لكن بارست على جابي وعن كسر جب جبيني يا أنا أبو كاتها ضرف كي وبحدون ما دام مخاطي عدالة وعد دجال لما يسنجوجن محكمة أن لكينين وحفيز كحرالين تبسكينين ما دام عضيني عن كيني مرخاتيال عضيني يا هل دعذينا يا هل كان دعذنا أوقف قاس كلها وعمي أو دعذ الله بعد يا رساس الله بعد يسنجرينين نكاد داو عيسى لقالي ما دام محكمة أن هو يفتيني دت كميشة لحد هذا كتير إن أهاين دت وحسكو هايستا سيدا قدام كصدنا يا أفر وغبو أما حديث كنا بيجا ما قلت الدون مالي فهو شهيد ليه قل كبا أصل أنا وأنا لنا موكل كنت أقول لي يا دجالك كدا عي محكمة شرفت عليه كعوس سنة يا كو إنا يجيب سو حكم كي محكمة الدرجة الكويت وأن أرجنه حقيقيين كأوحكو السليجي أو كجو أنقاطي كوا شريعة الإسلام كبالمرسن إنيه قانون كان بالمرسن درف دجال لما يمرخاتي جس إن درف كلا لو حكمنا أذ وادك تاعي إنا يكتش بيسو حكم كدرجة الكويت أي كردي محكمة دون اعترافته وقعت ما دام عدمين أكن الدجال كاس الدجال سفين إنه أها شخص جوريه لو ترقد جريسن اسم جرينين حبضها سنة يكون عين. سيدوك له حسن وحكومة هذا لكن وحاعد من المظلوم لجرد الرئيس تقول كيس الوسوير الرئي هذا أسون جوب شوق أهين دل بعد جيس تلاقي الدجال كبا أن شوقين دل لوسا إذا يلوسا حرين واحد لي حدنا أنا عدينا محكمة دهرت عن كانت لول كاسي لول اللية والشخص اللية وهاي شخص إلى أنا أسوي صبر لوكي محكمة دهري قالوا أسوي اللية صبر لوكي الله بعد وحن أوصل درنا لول كونوا عبرية وأنا لول كوا عبرية ومحكمة وان كرتا عد كست وان كرتا لول كاس لول عبرين ودولة عبرتها شخص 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 لول اللية إنه
إنه حرية دي سعيلس تعدي بأكل عي وحش جسم وحرية هاي وحلا سجوس أديال وحكمة أو محكمة وكل ضفتي إنه محكمة أي حكم كاكتي بس حرية دي سبناك وسعيلس هذا لو جدي سيد ما حضرك كذا عادي محكمة دنا الله شيء قد درجة الكوبات حتى الوعي وحال ليه هاي دقالك صفين كأه أي كقريب قلين هذا سناش عن قرنك وهي عبد الغني يا نور يا أحمد ما أهل دقالك وكل انتي الله أنه حارستي إكس إنجينير مرحوم عبد الله محمد إبراهيم مركا وحواي دقال أما إسرساسين أما حبادي إسكريدي أن غيري سببين مركا محيل لا ذهي أعقاب قضب كاشيقاي قضب كترسيق كوباد وحولي هاي حبسي أن كبدنين هل سنو حبسي أن كبدنين هل سنو أما جناح وحتى كلا دورشو مركا وقف كي دقال كاسكا قيب قاتي ترسيق اللبادا مركا وحوشيقا حبسيق إنو بدانا أيو أو إلا شان سنقاري كارو حدي لباتو دل أه ماشاس إيكا دعضو كي مركا دلك إراد لباتا كدعضي وقف لباتا لقارسيي شيقا ترسيق اللبادا أيان نقول حكومي كي نقول إيدا إيرا ترسيق كوبادوا أريد أن أفسر كذا قلنا ترسيق نقول أنا قاعد نقول جيدي وإن مشاجرة أنك قيب أهن أيسن دبات توقف كجاري قفكم من دعوة من قفنا وحبكم من نقل عقابت هدين نقول هلا حتى نقول هلا أيوة وهي هيد إن أيسن كبرنا خلصنا من أول لقى يريكنا قدم كعلي هي خلصنا أنك بدنين من أول لقى يريكنا اللي حبلا لقى ديكرا سدح بلا لقى ديكرا معنا حسب ما يراه القاضي لكن حدود كي الله كوابه وحال يريان كبدان السند قضب كي نقول إذا نوع عاسة فخرد اللبات أو أه حديث دبا تقف كر جيسته قف كي دبا تد جيستين دبا تدي سكار كهذا لو لقوا إذينا لو عقابه كان دبا تد جيسن لكن كقيب هاي دجال كاس أو دبا تد كده حد عذين حبس جيس ولا بذكره إلى شخص أنا لقي كرام ورهدي إيسن تقال كان دنا عكاهن أما حبضها اللي تدو أن جوب جو جو إحنا دنا لو دمن إقاب تلو هلا إذا سنة عشانه مجاري كرتا أفر سنة هاد محكمة قضب كاس لها نقول لعبة قضب كل لو حكم تي هادو أفر سنة نجار سينا محكمة هاي دو حكم كهرة لكن هادو نوع يرينا هنا يريش قضب كوا إنه وحنا مثلا إنه إقاب تبتي نوع دمايو محكمة قضب كاس هكل لعبة السبب توه ترسي كوباد يلا بعد يستحاد ولا هي دو بارن ولا حكومي تاسكن كوباد واي أرن كلا بعد وأن ربينا المحكمة دو شيء يقو لنا أن قرانك وهاي وحي سمايين سبب محكمة أركي كرتو إن عقاب تفضلين كرو حتى هذه مناوشة هراء محبة إسكريد هراء إيجوغين معنى إن تلسكو دي اللوغي يرو أو أي أجيبان سيد مرقية ذي بمحكمة أي كور عدية سؤال أنكو ويديني وسبب عقابته حتى هذه أي جريتو سبب عقابته فضوضين كروا مركل أنكو كفا إيدي سنين سوى فقصن قضبك لببقو الطبان إيه تضبو رعفانك وسوقاتين إيدي سنين عشان قضبك متك كوض إيدي سنة هاي هدنا عسكرا إن أسبابته aan hadda maxkamada la hor wadaagay ee xukunkii nagu dhacay 4/8/2024 ee sumadiisu ahayd 7/1924 in maxkamada ay dib ugu laabato qodobka nagu la eedeeyay iyo ciqaabta uu tilmaamayo iyo ciqaabta nagu la xukumay farqiga u dhaxeeyo mudan ugu doomiyay garsoore maxkamada sharafta leh eedaysanayaasha aan qareenku u ahay على مذا حتى موجينا عقاب تهدى لجوء إني كعول صار عقاب تلا صار وح كمذا
سيدي هذا قفك حد مرحوم كأه إنجنير كأه لقوم مجابي جري الله ونحرسته مرحوم عبد الله محمد إبراهيم أردت إنه ولالك هوها أما أردت لا وحنا قطه أما ده بحنا قطه إنك سيدت كوا ولا عليهين حتى نسيدي حتى مرجع ده دين عقل أي شيء يعني نمك جوري أما شقته قبنا أي أو نوع عاس نمك جوري نك ولالك هوها inu marka walaalkood goobta ku dhaawacmay goobtii ay joogeen ee la yiraahdo dumar aan qaaday ama caruur aan qaaday horta suuragal baa ayagoo raga oo hubla oo nooc goobta inay joogeen waxyaabaha diidayo macna aqliga ka weey waxa kamida macna rag hubaysan oo askar ah oo goobti joogo in walaalkood cid qaadan la waayay maragyada qaarna yiraahdaan dumar aan qaaday maragyada qaarna ay yiraahdaan caruur aan qaaday وحين لقنا سبب موجنا أي هرت مقناش هذا سبب كلام مقناشه موجنا يا محاوي دجال أنت معناه هدي لا بد نعجر أن دنا كم إذا دنا عيدنا وراوع جاري ودبات العادي دجال كل دبات وبنت عن هذا ما أنت وياه واقف بدنا الهاي أي إلهي وحكوف ذي يبا إن أنا دنا عن رجع عن قرانك وهاي جابت كمقناير سببته لا بد كل فكر وياه لا بد هذا حرام oo aan dhinaca qaranka oo dhinac kale kala fikir waayay hadii ayagoo dhinac isla joogo oo dagaalka dhibaatadan hadda maanta inta ay la'eg tahay ee aan lagu koobi lahayn oo dhinaca qaranka ay goobta ka maqnaa lahayn dhibaatada maanta inta hadda ay taway ka maqnaa lahayn sababtoo ah dagaalku oo sii socdo kuwaano qad dad u yeertay ee kuwaano dad u yeertay ee dhibaato intaan ka cuslaatay ay haalahayd waxa ilaahay fududeeyo hadda maxkamada maanta aan hor joognaba qofkaas walaalkeena hor dhaawacmay ee ah ninki aan markii horeba ka tagnay oo gurigan shaqadiisa hayo aan u aaminay in kulay aan les dhibaatay karno la kala nabadgalayo dhibaatadii dhacday waay waxay ragaan macnaa hadda u xiran yihiin lagana hortagay inay intii hadda maanta ay taa ka badato oo hadii ay goob joog ahaalhaayeen ragga maanta aan qaranka ahoo Cabdiqani iyo teamka ka dambeeya ee lagu kala magacaabo Nuur iyo ninka kale ee la yiraahdo Axmed dibaatada maanta inta ay hadda tahay way ka badnaa lahayd falilahi alhamdu waxa la hor jooga garsoor waxaan rajaynaynaa in eedaysanayaasha aan qaraanka u ahay ay ayaga naftirkooda ay kulli maxkamaddan inta xilliga ugu dambeeya fursad waa sii doontaa arrinta la xiriirto marka codsigeena iyo gabagabanteena waxaan u deynaa abogaate maxamed daaq arrimaha soo idil iyadoo maxkamadda tixgelinaysa maxkamadda sharafta leh waxaan ka codsanaynaa in ay jibiso xukunka maxkamada darajada koowaad ee boqolinteena ku xukuntay 4 sano oo aanu aragno inuu yahay xukun cadaalad darro ah in maxkamadu ka soo saarto dacwadan xukun cadaalad ku saleysan maxkamadu ma samaynto kiiska oo maanta la dhageystay oo ku koobnaayeen eedaysanayaasha 7 qofood oo ciidan wada ah halkaan ayuu ku gabagabeysan yahay wixii xukunka maxkamadda ayaa dib soo sheegi doontaa